ڀائو سلام عليڪم. وعليڪم السلام. ڀوڳ فقير اهو گرميء ۾ ڀلا روز روز دهل کنيو ٿو گهمين. گرمي ڏٺي اٿئي ها ڪانء جي اک ٿي نڪري تون جهونو مڙس ها. بس يار ڪهڙي خبر ٿو پڇلي مان کان نه. جي نه هجي موارن پٽن ۾ لڇڻ راڄ سنڀالڻ جو. مون کي ڪهڙو لاچار پيا جو وتان راڄ ۾ رلندو. تواري ڇورن جو صفا سج ئي لٿل آ. نه ڪنهن هوند جا نه ڪنهن شڪر جا. هڪڙو سڄو ڏينهن پيالي جي ڪڍ، ٻيو وري ڪڇ ۾ ريڊيو کئي فرمائشي ڪلام ٿو ٻڌندو وتي. يار مان آهيان تڪڙو ڇو ته مون کي اڃا ٻه ٽي گهر ٻڌائڻا. توهان کي به اها ٻڌي هجي بچل خان جي ته شام جو هن جي اوطاق تي چار ڀائر گڏ پيا ٿين توهان به اچجو. ٺيڪ آ. ها ها خبر اٿم. عرس ڀورل وارن کان سڱ ٿو گهري ني. ڀوڳ فقير اسان عرس فقير کان ڀت برادر جي ڳالهه ئي ختم ڪري ڇڏي آ. اسان ڪو نه کائينداسين، ڪو نه کائينداسين، ڪو نه کائينداسين. ها. ڇو ڀلا؟ عرس ڏي ڪو پاء پلاند رهيل اٿو ڇا؟ ٻه ٽي ڏينهن پهرين عرس جي ڇوڪري منهنجي بيعزتي ڪئي وچ ڳوٺ ۾. هي آسودو مل آيو اٿئي نه، انهي کان پڇي ڏس، اهو شاهد اٿئي اتي. ها. ڇنيء جو ڇنيء جو پنهنجا نالا مٽيو. هڪڙي جو نالو کٻڙ، ٻئي جو نالو ليمو. اڙي ليمو کٽو، کٻڙ ڪؤڙو. هه، مٺو ديڳڙو لاهي پنهنجو نالو مٽيو. سمجهو؟ پوء ان سان ڇا ٿيندو؟ اڙي ڪو فقير، اڙي ان سان ڇنيء جو اهو ٿيندو ته توهان ماڻهن سان مٺو مٺو ڳالهائيندؤ. نالي جو وڏو اڇڙ ٿيندو آ ميان، رام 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 رام، نالي جو وڏو اڇڙ ٿيندو اٿو. مٺو مٺو وٽو ته سڄي راڄ کي ککڙ جيان ڏنگ هڻندا. ڇا ٻاراڻي ڳالهه، ڍڳي جيان ڦوڪيا ٿا وٺو، واڱڻ جهڙو ٻوٽ ٿي ويو اٿو. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.